ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلىغا رۇز ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2023-يىل 10-ئاينىڭ 1-كۈنى، ھەپتىگە يەكشەنبە، ۋەتەنداش. بۈگۈنكى لېكسىيەلىرىمىزدىن دېگەندە، تۈنۈگۈنلەتىمۇ، 29-كۈنى ئەركىن ئاسىيا رادىيوسى ئۇيغۇر تىل گۇرۇپپىسىدا بىر پارچە خەۋەر ئېلان قىلىندى، ۋەتەندىشىم. بۇ خەۋەرنىڭ ماۋزۇسى مۇنداق: ئۇيغۇرلارنىڭ نوپۇسى ھەققىدىكى ئەڭ يېڭى كىتاب. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 29-كۈنى ئەركىن ئاسىيا رادىيوسى ئۇيغۇر تىل گۇرۇپپىسىدا ئېلان قىلىندى. خەۋەرنى رادىيونىڭ مۇخبىرى ئەركىن تارىم تەييارلىدى. خەۋەر مۇنداق باشلاندى: ئۇيغۇرلارنىڭ نوپۇسى ئوخشىمايدىغان مەنبەلەردە. بۈگۈن بۇنىڭ تېكىستىنى سىلەرگە يەتكۈزۈپ، ئاللا خالىسا دېگەنلىككە، خۇدا بۇيرۇسا سىلەر بىلەن بىرلىكتە مۇھاكىمە قىلىمىز، ۋەتەنداشلار. ئوخشىمايدىغان مەنبەلەردە ئوخشىمايدىغان شەكىلدە كۆرسىتىلمەكتە. 2017-يىلدىن كېيىن ئۇيغۇر مەسىلىسىنىڭ يۇقىرى كۆتۈرۈلۈشى ۋە بەزى دۆلەتلەر ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى ئېتىراپ قىلغاندىن كېيىن، ئۇيغۇرلار ۋە باشقا تۈركىي خەلقلەرنىڭ نوپۇسىغا قىزىقىشمۇ كۈچەيمەكتە. ئۇيغۇر مىللىتىدىن بولغان ستاتىستىكا مۇتەخەسسىسى دىلشات بارىشچى. بۇ بارىشچى دېگەن گەپنىڭ نېمە ئىكەنلىكىنى مەن چۈشەنمىدىم. ئەپەندى يازغان نوپۇس پەرەز قىلىش ئۇسۇللىرى ۋە شەرقىي تۈركىستان نوپۇسىنىڭ ئانالىزى. مۇشۇ ماۋزۇنىڭ ئۆزىگە قارايلى. نوپۇسنى پەرەز قىلىش، نوپۇسنى قىياس قىلىش دېگەنلىك بولىدۇ. پەرەز قىلىش بىلەن قىياس قىلىش مۇئەييەن بىر پاكىتقا ئاساسلىنىدىغان گەپمۇ ياكى سۇبيېكتىپ تەپەككۇر ياكى سۇبيېكتىپ ئارزۇ بويىچە قىياس قىلىدىغان، پەرەز قىلىدىغان ئىشمۇ؟ ھازىر بۇنىڭغا قارىغاندا تۈركىيەدە قىياس قىلىش، مەسىلەن، نوپۇسنى قىياس قىلىش، پەرەز قىلىش دەيدىغان بىر ئىلمىي تەتقىقات ياكى شۇنداق بىر ئىلىم، پەن شەكىللىرى بار ئوخشايدۇ. بۇنىڭدا مېنىڭ خەۋىرىم يوق ئىكەن. مېنىڭ ئىستاتىستىكا ئىلمىدىن خەۋىرىم يوق. شۇنداقلا نوپۇسنى پەرەز قىلىش، قىياس قىلىش دېگەن سۆزنى ئاڭلاپ باقماپتىكەنمەن، ۋەتەنداش. بۇنى مەن ئەمدى ھېسابلا ئۆزۈمنىڭ چۈشەنچىسى نوپۇس، ئاھالە نوپۇسنى كونكرېت تەكشۈرۈش ياكى ماتېماتىكىلىق ھېسابلاش بىلەن ئاندىن ئىستاتىستىكىگە سالىدىغان، لېكىن بۇنى قىياس قىلىدىغان، پەرەز قىلىدىغان بۇ گەپنى ئاڭلاپ باقمىغان ئىدىم، ۋەتەندىشىم. بۈگۈن ئاڭلىدىم. شۇڭا بۇنىڭغا ھەيران قېلىپ، سىلەر بىلەن بىر مۇھاكىمە قىلايلى دەپ، ھازىر بۇ خەۋەرنىڭ تېكىستىنى سىلەرگە تاپشۇرۇۋاتىمەن. ئۇنداقتا قاراڭ، نوپۇس پەرەز قىلىش ئۇسۇللىرى ۋە شەرقىي تۈركىستان نوپۇسىنىڭ ئانالىزى ناملىق كىتاب ئىستانبۇلدا نەشر قىلىندى، دېدى. مەزكۇر كىتاب ئىستانبۇلدىكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋەقپى تەرىپىدىن نەشر قىلىنغان بولۇپ، 9-ئايدا بېسىلغان. 2200، كەچۈرۈڭلار، 207 بەتلىك بۇ كىتاب سەككىز بابتىن تەركىب تاپقان. بۇ ئەسەر ئۇيغۇر تىلى ۋە ئۇيغۇرلارنىڭ نوپۇسى، ئۇيغۇر ئېلى، كەچۈرۈڭلار، ئۇيغۇر ئېلى ۋە ئۇيغۇرلارنىڭ نوپۇسى مەسىلىسى بويىچە بىر قانچە يىللار قىلىنغان تەتقىقات نەتىجىسىدىن ئىبارەتتۇر. ئەمگىكىڭىزگە مۇبارەك بولسۇن، يىگىت، بىر قانچە يىللاپ تەتقىق قىلغان بولسىڭىز. تۈرك تىلىدا نەشر قىلىنغان نوپۇس پەرەز قىلىش ئۇسۇللىرى ۋە شەرقىي تۈركىستان نوپۇسىنىڭ ئانالىزى ناملىق كىتابنىڭ ئاپتورى دىلشات بارىشچى ئەپەندى زىيارىتىمىزنى قوبۇل قىلىپ، ئالدى بىلەن كىتابنى يېزىشتىكى مەقسىتى توغرىسىدا مەلۇمات بېرىپ، مۇنداق دېدى: بەزى كىشىلەر شەرقىي تۈركىستان نوپۇسى توغرىسىدا ھېچقانداق ئىلمىي تەتقىقات ئېلىپ بارماستىن، ئاغزىغا كەلگەن سانلارنى ئوتتۇرىغا قويماقتا. بۇ ئىلمىي تەتقىقات ئېلىپ بارماي، ئاغزىمغا كەلگەن سانلارنى قويغانلارنىڭ بىرسى مەن، ۋەتەنداش. مەن سىزگە ئەتە مۇھاكىمىدە بۇنى تولۇق ئوتتۇرىغا قويىمىز. ئېلىپ بارماستىن، ئاغزىغا كەلگەن سانلارنى ئوتتۇرىغا قويماقتا. 2020-يىلى بەزى كىشى ۋە تەشكىلاتلار شەرقىي تۈركىستان نوپۇسىنىڭ 30-35 مىليون ئىكەنلىكىنى ئىلگىرى سۈرسە، بەزىلىرى بولسا 35-40 مىليون، ھەتتا 40 مىليون، 50 مىليون ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويغان ئىدى. خىتاي خەلق جۇمھۇرىيىتى شەرقىي تۈركىستان نوپۇسىنى 1953-يىلى 3 مىليون 600 مىڭدىن كۆپ، 2020-يىلى بولسا 11 مىليون 600 مىڭدىن كۆپ دەپ ئېلان قىلغان ئىكەن. بۇ پاكىت، قەغەز يۈزى، گېزىت يۈزى، بۇ ھەر يىلى ئېلان قىلىدۇ. بۇ ھەر قېتىم نوپۇس تەكشۈرگەندە، ھازىر خىتاي ھۆكۈمىتى بىر كۈنى 11 مىليون، بىر كۈنى 12 مىليون، بىر كۈنى 9 مىليون، مۇشۇ 70 يىل مابەينىدە. يەنە بىر تەكشۈرۈشتە 13 مىليون، مۇشۇنداق ئېلان قىلىپ كەلدى. بۇ گەپلەردە چوڭ گەپ يوق. ھازىر ئاپتور ئەگەر شۇنى مىسالغا ئېلىۋاتقان بولسا، بۇ گەپلەردە چوڭ گەپ يوق. خىتاي چۈنكى مۇستەملىكىچى ئاۋۋال ئاھالىنى كونترول قىلىدۇ، ۋەتەنداش. ئاھالىنىڭ كۆپىيىشى ئەڭ ئاساسلىقى ئىككى شەرتنى تەييارلىشى كېرەك. بىرى تېببىي ياردەم، ئىككىنچىسى ئوزۇق-تۈلۈك. ئاھالىنىڭ كۆپىيىشى، بىرىنچىسى تېببىي ياردەم، ئىككىنچىسى ئوزۇق-تۈلۈك. 70 يىلدىن بېرى خىتاي ئۇيغۇر خەلقىگە تېببىي ياردەممۇ بەرگەن ئەمەس. 70 يىلدىن بېرى خىتاي ئۇيغۇر خەلقىنىڭ ئوزۇق-تۈلۈكىنى ياخشىلىشىغا ۋە ئۇنىڭ ئىقتىسادىي تەرەققىياتىغا ھېچقاچان يول قويغان ئەمەس. مانا چۈشىنىۋېلىڭ جۇمۇ. ستاتىستىكىچى ئەپەندىم، ھازىر ئەركىن تارىمنىڭ مۇتەخەسسىسى ئىككى بولدى. بۇرۇنقى بىر مۇتەخەسسىسى ئىسمى نېمە دەپ ئاتىلاتتى؟ ئۇنىڭ ئىستراتېگىيە مۇتەخەسسىسى. بۈگۈن ئەمدى يەنە ئەركىن تارىمغا يەنە بىر مۇتەخەسسىس قوشۇلۇپتۇ. ئۇنىڭ ئىسمى ئىستاتىستىكا مۇتەخەسسىسى. ئەركىن تارىم بۇ ئىككى مۇتەخەسسىس. كېيىن ئەتە مۇھاكىمە قىلىمىز. نېمە بولسا بولسۇن. ئەمدى بۇ يەردە نېمە دېمەكچى ھازىر؟ نوپۇس ئاھالىنىڭ كۆپىيىشىگە بىرى تېببىي ياردەم، ئىككىنچىسى ئوزۇق-تۈلۈك. مەن بۇ ساھەنىڭ ئەھلى ئەمەس. مەن بۇ سوتسىيولوگىيە ياكى نوپۇس ئاھالە توغرىسىدا تەتقىقات ئېلىپ بارىدىغان ئادەم ئەمەس. مەن ھازىر پەقەت ئانچە-مۇنچە ئۇچراپ قالغان ماتېرىياللار ئاساسىدا خۇلاسىلىگەن خۇلاسەم شۇكى، نوپۇسنىڭ كۆپىيىشى ئۈچۈن تېببىي ياردەم ۋە ئوزۇق-تۈلۈك. بۇنى ئەتە مۇھاكىمە قىلىمىز. دەپ بۇ كىشى نېمە دەيدۇ؟ شۇڭا مەن شەرقىي تۈركىستاننىڭ، بولۇپمۇ ئۇيغۇرلارنىڭ ھەقىقىي نوپۇس سانىنى ھېسابلاپ چىقىپ، ئىلمىي يوسۇندا ئوتتۇرىغا قويدۇم. كېچىكىپسىز ئەپەندى ياكى ئالدىراپسىز. بۇ ئىككىنىڭ ئارىلىقىدا قاپسىز. ئىلمىي يوسۇندا ئوتتۇرىغا قويدۇم. بۇ ئارتۇقچە گەپ ئەپەندى. دىلشات بارىشچى ئەپەندى كىتابنىڭ مەزمۇنى توغرىسىدا مەلۇمات بېرىپ مۇنداق دېدى: مەن ۋەتەندىكى ۋاقتىمدا 1987-يىلدىن 1988-يىلغىچە شەرقىي تۈركىستاننىڭ تارىم ۋادىسىدىكى بالىلارنىڭ تۈگەپ كېتىش نىسبىتىنى ئېنىقلاپ چىقىش پروژېكتىگە قاتناشقان. مەن نېمە دېدىم باشتا؟ بالىلار نېمە ئۈچۈن تۈگەپ كېتىدۇ؟ سىز 87-يىلى تەكشۈرۈشتە ئىكەنسىز، ئەپەندىم. 87-يىلى دەل شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا خىتاي كومپارتىيەسى پىلانلىق تۇغۇتنى يولغا قويغان يىل. دەل شۇ كۈندە ئىكەنسىز، شۇ كۈنى تەكشۈرۈپ ئېلىپ بېرىپسىز بالىلار توغرىسىدا. ئەتە توختىلىمىز. قاتناشقان. 1988-يىلدىن 1990-يىلغىچە شەرقىي تۈركىستاننىڭ ھەر قايسى ۋىلايەت ناھىيەلىرىنىڭ ئومۇمىي، نېمە، ئۆمۈر كۆرۈش نىسبىتىدىن ھېسابلاش پروژېكتىگە قاتناشقان ئىدىم. مەن 1995-يىلى چەت ئەلگە چىققاندىن كېيىنمۇ شەرقىي تۈركىستاننىڭ نوپۇس قۇرۇلمىسى توغرىسىدا تەتقىقات ئېلىپ بېرىۋاتقان تۈركىيەدىكى ساكاريا ئۇنىۋېرسىتېتىدا ستاتىستىكا كەسپىدە 14 يىلغا يېقىن دەرس بەرگەن. بىر ئاكادېمىك بولۇش سۈپىتىم بىلەن بۇ كىتابتا شەرقىي تۈركىستاننىڭ 1953-يىلىدىن 2020-يىلغىچە بولغان نوپۇس سانىنى ئېنىقلاپ ئوتتۇرىغا قويدۇم. مەسىلەن، مۇشۇ يەردە بىر سوئال قويۇۋېتەي، بەلكى سىزنىڭ قولىڭىزدا ماتېرىيال بولۇشى مۇمكىن. ستاتىستىكا مۇتەخەسسىسى. 1953-يىلى خىتاي قايسى گېزىت، قايسى ژۇرنالدا ئۇيغۇرلارنىڭ نوپۇسى 3 مىليون 600 مىڭ دېگەن ئىكەن؟ مەن بۇنى سىزگە سوئال تەرىقىسىدە قويدۇم. بۇنى خىتاي ھۆكۈمىتى شۇنداق دېگەنمۇ ياكى پەرھات يورۇڭقاش؟ قۇرۇلتايچىلارنىڭ ئىككىنچى رەئىسى ياكى ئىككىنچى سېكرېتارى پەرھات يورۇڭقاش شۇنداق دېگەنمۇ؟ پاكىت نېمە؟ ژۇرنال مەنبىيى بولۇشى كېرەك. بۇنىڭغا ئەتە، مۇھاكىمىنى ئەتە داۋاملاشتۇرىمىز، ۋەتەنداشلىرىم.